واجہ القصہ۔ نی خدا شمارا خیر بداں۔ ہمشی ابلیس سوال، ابلیس کا سوال، پروردگار جواب۔ ابلیس گوشت، اے پروردگار، منا داں قیامت روچا تک مہلت بدے۔ اللہ تعالی فرمائینت، برو، من ترا مہلت دات۔ پدا ابلیس گوشت، اب میری تیری عزت کی قسم، عزت قسم کھا کر کہتا ہوں کہ تیرے بندوں کو بہکاؤں گا اور اپنی ساتھ ان کو بھی جہنم میں لے جاؤں گا۔ میں ان کو بہکانے میں کوئی دقیقہ اٹھا نہ رکھوں گا۔ ان کے آگے پیچھے دائیں بائیں مکر کا جال بچھاؤں گا اور ان کو سبز باغ دکھا دکھا کر اپنے ڈب میں لاؤں گا اور جہاں تک میرا زور چلے گا، سوائے تیرے خاص بندوں کے، سب کو تیری نافرمانی اور ناشکری پر آمادہ کروں گا، سب کو گمراہ کروں گا۔ اللہ تعالی گوشت، ابلیس ءَ ولا گوا، ابلیس ءَ گوا، اے پروردگار، منا داں قیامت ءَ تک مہلت بدے۔ اللہ تعالی گوا، برو، من ترا مہلت داتا۔ ابلیس ءَ پدا گوشت، ہنی منا تئی عزت ءِ قسم ایں، تئی عزت قسم ءَ من ورگاؤں کہ تئی بندیاں من بہکائینوں و چہ راستیں راہ ءَ گوں وت ہور جہنم ءَ بروں و آہاں وتی منا سلیں راہ ءَ برگ واسطہ یک دقیقتے من آرام نہ نندوں سکون سرا۔ آہاں داں من سلیں راہ ءَ مہ بروں، داں جہنم ءَ مہ بروں، آرام من نہ نندوں۔ ہم راست نیمگاں، چپ نیمگاں، دیما ہم پشت ءَ، ہر نیمگا چہ مکرے ہنچیں وتی منا جال من بچانوں، ہنچیں دام من ایر کنوں کہ دامانی توکا اشاں من سبز باغ پیش داروں و ہنچیں چیز شما پیش داروں کہ دنیا تک بی بی ہنچیں ہمے پیما، یعنی سلیں راہ من شما پیش داروں، سبزیں باغ و شریں جاگہ پیش داروں، بغیر تئی خاصیں بندگاں کہ تئی نافرمانی نہ کناں، ناشکریہ، باقی ماندہ درستاں گمراہ کنوں۔ اللہ تعالی گوشت، مردود، یہاں سے نکل جا، جو تیرا جی چاہے کر، مگر یہ یاد رکھ کہ میرے اچھے بندے تیرے بہکانے میں ہرگز نہ آئیں گے۔ اللہ تعالی گوا، مردود، ادا چہ درا برو، او ہرچے تئی دلا کئیتیں برو بکن، یاد بکن، منی اصلی منوک، آ کہ منی لوٹوکاں، منی عبادت کنوکاں، ہچبر تئی سستیں ہبرانی سرا و نقلی وابانی سرا اطمینان نہ کننت، منی عبادت کننت۔ و نی ہمشیں واجہ دری کو ادا چے گوشی اللہ تعالی۔ ہچ بر تئی بہکانگا نیاں کہ تو آں بٹگینے۔ تو برو و دیم تو سیاہ کو۔ تو دیم سیاہ کو برو۔ میں بھی اپنے عزت کی قسم کھا کر کہتا ہوں کہ تجھ کو اور جو تیرے اتباع کریں گے، ان سب کو جہنم کی نذر کر دوں گا، تم سب کو دوزخ کا کنڈا بناؤں گا۔ یعنی اللہ تعالی گو منا وتی عزت قسم ایں، ترا و آ کہ تئی منوکاں، تئی دنبا روکاں، تئی شیطان منوکاں، تئی شیطان دنبال گیری کناں، ما ہاں آہاں گوں ترا ہوریگا جہنم توکا دور دوں، شمارا من جہنم دار کنوں۔ او کہ جہنم دار شمارا من استفادہ کنوں، دار جاگہ کہ جہنما شعلہ ور بکنیں کہ شمارا جہنم توکا دور دوں۔ اللہ تعالی پدا گو، اللہ تعالی نے چاہا کہ آدم کو شیطان کی عداوت دکا دے۔ اللہ تعالی لوٹے کہ شیطان جنگا کہ اللہ تعالی گوں جنگی کو، آدما پیش بداری۔ آدما وتی چمان چی شیطان بغض و حسد دیت کہ اشی مکر و پریبا چی بایدیں بزانتیں، پہچان لے، پجی بیاری۔ اور یہ بھی سمجھ لیں کہ انسان کتنا کمزور ہیں۔ یہاں تو بزان کہ انسان چہ اندازہ کمزور ہیں، کتنا ہی جلد، یعنی چینچو زیت ہم دامان توکا پسی۔ چینچو زیت وت منا دام توکا پسی، کتنا ہی جلد پھنسنے میں پڑ جانے والا اور دھوکہ کھا جانے والا ہے۔ یعنی انسان سک کمزور ہیں، کمکیں بہکائے، کمکیں چیزے بگندی، ہما دمان انسان بھروسہ کن پائی سرا۔ باید بزاں کہ شیطان جالا مپسی، داما گیر مکن و آئی دھوکہ توکا میتیں، آئی ٹگیان توکا گرفتار مبی کہ سبزیں باغ آئی پیش دارگیں، تاکہ یہ دیکھ اور سمجھ کر ہمیشہ اس کی دھوکے سے بچے۔ تا اشاں بگندی اللہ تعالی گوشت چہ آئی دھوکہ شیطان گا ببچیتیں آدم۔ کبھی اپنے ہچ بر وتی نفس سر بھروسہ مکن۔ صرف و صرف اللہ سر بھروسہ بکن۔ اللہ تعالی سر بھروسہ بکنتیں۔ نی حضرت آدم گوشت، حضرت آدم سے فرمایا، اللہ تعالی حضرت آدم گوشت، اے آدم، تو و تئی جنین جنت توکا ہر جاگہ بلوٹے برو زندگی بکنے۔ چین سے رہو، یعنی راحتی سر جنت توکا ببے، بورے، بنوشے، آرام بکنے، راحت بے اور مزہ بزیرے، مزہ کے ساتھ وتی زندگی بگوازینے۔ نہ تم کو وہاں سے کسی طرح کا خوف، نہ ترا کسی چہ اودا خوف جنت توکا چہ شیطان اودا نئے۔ لاحق بو، نہ تم کو کوئی غم، نہ ترا کوئی غمی بی نہ تئی جنینا رسیتیں۔ و نہ شدیگ بے، نہ تنیگ، نہ پیاسے، نہ بھوکے ہوگے، نہ بیمار بے و نہ مروگے، نہ مرے، مگر دیکھو اس کو یاد رکھنا، جنت میں فلاں درخت، فلاں درخت ہے، اس کے قریب نہ جانا، ورنہ تمہارا انجام بہت خراب ہوگا، پھر تمہارا شمار ظالموں میں ہو جائے گا اور تم نافرمانی میں مبتلا ہو جاؤ گے۔ اللہ تعالی گوا بچا جنت توکا بنند، بور، بنوش، چہ مرگا چہ ہر چیزا چہ تو راحت بے۔ او، راحت بے، ہر چی ورے بور۔ لیکن یہ درچکے است آئی پیش داشت اللہ تعالی۔ گوا اشی درچک نزدیکا تا تک مرو۔ نہ اشی بور، نہ اشی نزدیکا برو۔ اشی چہ دیر ببے۔ او۔ یہ درچکا چہ وترا دیر بدار۔ لیکن آ درچک حتی نزدیک ہم گوشی مرو۔ اگر نہ تو اگا آ درچک نزدیک برے گڑا تئی انجام سک خراب بیتیں۔ گڑا ترا ظالمیں مردمانی چی کنگے حساب کنگ بئے تو۔ و ترا ہم نافرمانی اوڑا تو منیگا مبتلا بئے۔ شیطان ءِ مکر و پریبا چہ ببچ۔ شیطان واسطہ، شیطان کے لیے اس سے اچھا کوئی موقع ہی نہ تھا۔ وہ تو اس کا منتظر ہی تھا کہ اس نے سوچا کہ اللہ تعالیٰ نے آدم کو اس درخت کے پاس جانے سے بھی منع فرمایا ہے۔ نی شیطان موقع رسے ہمدا دوتانا، موقع رسے نی ہمشی و منتظر شیطان۔ نی اللہ تعالی چے درچکا چے من کتا۔ نی واجہ قال نا تو بڑی بات ہے، اب میں انہیں، یعنی ورگ و دیرگیں گپے کہ یعنی ما آئی نزدیکا ہم گوشی نروں۔ نی شیطان ہم واجہ شیا شریں چیزے دستا کپ۔ نی شیطان دنبہ کجا نہ کجا آدم رد بدن۔ و ہر پیما ترے و درچکی وارت، ہمودا زندگی و ہر پیمیں خوراکی و مزہی وارت۔ آدم وقتے کہ آ درچک نوارتگا تو آئی دگہ ہچ خوب لطفی نی، ہمشن لگے آدم رد دئیگا۔ آدم گوشی تو ہمیں درچک نوارتا، تو گئی درچکا بورے، تو ہمیشہ واسطہ بہشت توکا مانے۔ تو اللہ نلوٹتا ترا بہشتا ہمیشہ من تو ہمیں خاطرا۔ او۔ نی گوشی اشی اس کا پھل کھلا دوں تو ترا مزہ کہ آدم وقتی کہ گوشی آدم وقتی ایش تو اے درچکا ورے سکیں مزنیں مزہ ترا کہتے ہیں۔ اللہ تعالی گوشی اللہ تعالی منا چہ ناراض بیتیں۔ تو پھر من ٹھکانہ کجا بیتیں؟ آئی چارے ہمیں پیما من بٹک رہوں وتی منا ڈنوں چہ بہشتا، اللہ نافرمانی ہم بکنوں، آئی خلاف ورزی بکنوں۔ ہمیں پیما گوشی شیطان چارے ہمیں پیما من در پہ دروں، آئی انچو در پہ در کنوں آدما۔ نی اللہ نافرمانی کنوں۔ و ہمیں چیز دنبہ آئی ہاں چین نرسی۔ شر آئی سزا ملیتیں۔ شریں نقصانی توکا ما آئی دور دوں ہنی۔ وقت کہ آدم اللہ، جب آدم اللہ کی، اللہ نافرمانی مبتلا بی، آ ٹائم گڑا ما وتی بیراں چشیا گروں۔ اللہ وتی مناں چی کار آئی سرا وش نازل بینت۔ تا گڑا ہما ٹائما منی دل خوش بی۔ شیطان نی واد متا فکر کنگیں۔ آ ٹائما گڑا منی مراد پورا بی۔ منی مقصد گڑا من وتی مقصدا رستوں۔ من وتی گڑا بدلیاں چہ آدما چہ گروں، پورا پورا گڑا من بدلیاں گروں۔ ہمے سوچ توکا کہ حضرت آدم، آدم کرا اتک۔ آدم کرا وتا شریں مردمے درویش وترا کتی اتک۔ گوشی من تئی خیر خواہ وتی منا دوست رنگے توکا اتک وترا دوست کتی و گوشتی من اشکتا کہ تم کو تمہارے پروردگار نے فلان درخت کے پاس جانے اور اس کا پھل کھانے سے منع فرمایا۔ حضرت آدم گو ہو، شیطان گوشت، شیطان نے کہا، جانتے ہو کس لیے منع فرمایا؟ تو زانے چی واسطہ ترا منع کتا؟ گوشت کہ درچک نزدیک مرو۔ اس لیے کہ اگر تم اس کا پھل کھا لو گے تو فرشتوں کی جنس توکا تو بئے۔ تو اگر شی سبکان برابر فرشتہ تو بئے۔ ہمیشہ واسطہ جنت توکا تو بئے۔ اے وجہ ترا منع کتا۔ نہ کہ اشی ورگا چہ ہچ نبی مردما۔ ہمیشہ واسطہ بہشت اشی مستحق بئے۔ نی چون وقتے کہ چونکہ پرچیا کہ من تئی دوستوں، سچاں تئی دوستوں، تئی سنگتوں۔ اس لیے منا اس چیز سرا افسوس کہتے ہیں۔ اگر تم اس درخت کا پھل نہ کھاؤ گے تو چند روز بعد ترا جنتا چے در کناں، ڈنا دور دیاں۔ من تئی شریں دوستوں، شریں سنگتوں۔ او من لوٹاں ہمیشہ واسطہ تو ہمدا بئے۔ اے ہبری کہ اشکت، واجہ اے اندازہ منا رنج بی کہ من برداشت نکو۔ ہمے پیما من دلا لوٹے کہ یا نمونے بیاؤں ترا اطلاع بدوں کہ تو ترا اے چیزے علم نیستیں، اے مصیبت تو شکار بئے۔ من تئی دوستوں کہ لوٹوں کہ ترا تو ہمیشہ واسطہ بہشت توکا بئے، جنتا بئے۔ من وتی دوستی حقا ادا کنوں۔ آ پیما گڑا تو ورے شر، نہ ورے شر۔ یعنی ہمیشہ واسطہ من لوٹوں تو بہشت توکا بمانے۔ اس کا پھل، اشی سبکاں برا بور، ورنہ انجام تئی ہما پیما بی کہ من ترا گوشگوں۔ منی سرا اعتبار بکن و منی ہبرا بمن کہ رندا تو پشومان بئے۔ ہست آدم شیطان نرم نرمیں، شوقیں شوقیں، چکنی چکنی وتی منا چرپ نرمیں، محبت آمیزیں ہبری کہ اشکتاں، شمشتی کہ اے منی دشمنے و نزانتی کہ شیطانے۔ و ہمے پیما لوٹی کسراں وتی دلیگاں وتی منا چہ بکشی۔ ہمشی محبت سرا واجہ اعتباری کو۔ ہمے پیما کہ اے منی خیرخواہیں، ہمے ہمشی پریب توکا آت، ہما درچک پلی وا، اشی کالیا وارتی۔ وقت کہ ہمے پیم اشی پل ورگا کہ لگے، آئی بدن سرا، آدم بدن سرا درو، یعنی گد آئی گورا چے کپتاں جالا زمین سرا، گد وت درات کپتاں و آئی شرمگاہ، یعنی بدن درو جاندر بیت۔ نی آدم ترست کہ من جاندر بیتوں، ترست و بہشت ہمے درچکانی برگ، درچکانی تاک زو وتی بدن سرا پوش کتاں، وتی جسما لگے پوش کنگا۔ و اے دیم آ دیم اللہ عطا وتی منا ہر نیمگا چہ نازل بئیگا لگتاں۔ فرمایا اللہ تعالی گوا نازل بیتاں ہر نیمگا چہ وتی منا کار آدم سرا کہ اے آدم کہ من ترا گوشت، اے شیطان من ترا من کو اے درچکا، اے درچکا نزدیکا مرو۔ پرچیا تو اے درچک توم وار، برے وار؟ کہ اے شیطان شمئے دشمنے، ظاہرا تئی دشمنے، نہ کہ پشتا شی ہبر تو منتگاں۔ شی مکر و فریب توکا ترا ببچین کہ تو شموشت، ہمینچو دیرا رند آئی دوکہ توکا اتکے، منی حکم خلاف کو، لیکن اب تم سب اتر جاؤ، اب زمین میں تمہارا ٹھکانہ ہے۔ نی ہمشیں آدم ء حوائی واجہ چہ بہشت ء جنت ء در کتاں، زمین توکئی دیم داتاں۔ ہمودا برے زندگی بکنے، ہمودا بمرے و ہمودا وتی زندگی ء بگوازینے کہ تم سب اتر جاؤ، اب زمین ہی تمہارا ٹھکانہ ہے۔ وہیں جیو گے، وہیں مرو گے اور وہیں سے دوبارہ نکالے جاؤ گے اور ایک وقت مقرر تک تم کو وہیں رہنا ہوگا۔ اب تم سب میں مخالفت کی بنیاد پر کہیں بنیاد پڑ گئی، تم سب ایک دوسرے کے دشمن رہو گے۔ نی اللہ تعالی حکم کو گوشیت، شما منی خلاف تو چیے کو آ ہبرے کہ من ترا گوشت شیطان تی دشمن ہے، تو پدا شیطان فریب توکا اتکے، شیطان ترا رد دات، تو شموشت کہ تی دشمن ہے، ہاں؟ منی حکم خلاف تو کو، ہنی ترا چہ ما جنت ء در کنوں، زمین شما ٹکانے، برو زمین سرا، ہمودا تو زندگی کنے، ہمودا تو مرے، و دوبارہ ہمودا چہ ما ترا در کنوں۔ یک وقتے داں مقرر، داں وقتے مقرر کنوں کہ تو تئی زندگی کنگ ہمودا زمین سرا بیتیں، زمین سرا تو باز زندگی۔ شما یک آدگر دشمن بئے۔ تم سب ایک دوست، یعنی یک آدگر دشمن بئے۔ اے آدم، تئی اولاد، اگر شریعت سرا عمل بکناں، منی حکماں بمناں و آہانی توکا من رسول اڈ کنوں، ایمان کاروں، اگاں ایمان پیروی بکناں و منی منوک باں کہ آ من بہشت ء بروں، جنت ء بروں، اگاں نہ شیطان منوک باں، شیطان مکر و پریبان توکا گرفتار بباں، آئی ہمراہ باں، گڑا آہاں من جہنم توکا دور دوں۔ نی واجہ ای گپی کتاں کہ تو منی ہدایت سرا عمل نکو، تو تئی ٹکانہ ہنی جہنم ء ترا بعد ادا چے در بکنوں۔ نی ہمشیں واجہ آدمی در کو دنیا توکی دیم the. واجہ آ کہ منی حکمانی خلاف بیاں، آہان جاگہ جہنم، ہمیشہ ہمیشہ واسطہ جہنم توکا مانا۔ حضرت آدم پریشانی و پشیمانی۔ حضرت آدم وتی پروردگار ناراضی ء چہ باز ترست، باز پریشان بیت و خب، پریشان بیت و ہنی چطور پریشان مبی؟ پرچے مترسی؟ اللہ ناراضی آسانیں حبرے نہ۔ پدا پہ اللہ برگزیدہ بندہ سچے نبی بالاخرہ پریشان بیت و ناراحت بی، پرچے من چین کارے کو کہ آئی دل دماغ سرا گوری کو، وتی فکر سرا، وتی فعلا چہ باز شرمندہ بی و داں وقتی پریات کپت، داد و پریات کو خدای دربارا، دعای کت اور باز گوشی گریتی، ہمیں اندازہ گریتی گوشی چمان چہ آئی خون درات۔ ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین۔ ترجمہ: اے ہمارے پروردگار، ہم نے اپنی جان پر بڑا ظلم کیا، اگر تو معاف نہ کرے گا اور رحم نہ فرمائے گا تو ہم بہت نقصان اٹھائیں گے۔ نی ہمیں دعائی وانت، دعائی کو اللہ دربارا۔ نی اللہ تعالی نے حضرت آدم دعا قبول کو و آئی معاف کو و آئی چہ خوشحال بیت و راضی بیت۔ وقت کہ ابلیس ء اے دیت کہ منی کارے من کو یا حیلہ من کو، منی حیلہ درو بیکار بیت، آدم دعا قبول بیت۔ پدا دعائی کہ قبول کو، پدا ناراض بی۔ اللہ تعالی چہ راضی بی۔ پدا دنبا بی دگہ مکر پریبے گوشی کنوں، پدا آدما ما یک کار دگہ آئی سرا دو مکر پریبے۔ صحیح و سالم درات منی مکر و پریبا چے۔ تو ہما ٹیم چی کو کہ آدم پدا، آدم گو پدا من تئی ٹگین توکا نہ ہوں، نی تو منا ٹگین نہ کنے۔ نی گوشی تئی چکاں من ٹگینوں، ہنچیں اثر دی تئی چکان توکا بلوں کہ یک آدگر دشمن بین جان، ایشی ء بکشی، آئی ء بکشی۔ ہمیں وڑا چے کنوں۔ واجہ ایشی ہمدا گوش داری، سلامت باتے، اللہ مہرے۔ او سلامت، اللہ مہرے، اللہ حافظ۔